يا رسول الله ڪيتري امت چڙهائيندؤ؟ اڌ، چوٿون حصو، چوٿون، سبحان الله چئو ته حديث پڙهان. مزو نٿا ڪيو يار. هي ڏسي جيڪا ڦاهي ٽنگي اٿئي نه وڏي ڪم جي آ. شيء ننڍڙي آ ڌماڪو وڏو. پر اهو ڏينهن مون کي نواب شاهه گهرايو زرداري هائوس تي. 400-500 ڇوڪرا گڏ ٿيا سيلفي. هڪڙو همراهه جو پوڙهو ان مون کي چيو اسد الله حيدري ڪهڙو آ؟ هو ته اڃا ٻيا لفظ پيو چئي پر مان نٿو ٻڌان ته ماڻهن منهنجو نالو ئي مٽايو آ هاڻي چوندا جهل ته ٻڌ. هي جيڪڏهن هي آهي ننڍڙي ڌماڪو وڏو اٿس. هي جلسو توهان جو دبئيء تائين پهچندو. شارجا، قطر، عرب امارات، او اتي وري فون ايندي سائين اهي ڪهڙا راڄپر آ جن ۾ جلسو ڪيو. ڏاڍا ننڍا جو سبحان الله. هاڻي مون کي ڪڏهن بلوچستان گهرايو وڏي خدمت ڪئي. مون چيو مون کي ڇو گهرايو اٿئي؟ ته تنهنجا جلسا نيٽ تي سڄي دنيا ۾ پيا هلن. تون ته خوار آن، اسان جو ڳوٺ به خوش ناهي.